ڪيلي جي لاء مزورن جي ضرورت، ڏاڍي مزورن جي کوٽ ٿي وئي آهي. ها يار، مزور هينئر غريبت وڌي وئي آهي. ها، غربت ته وڌي وئي آهي، پر مزور به ڪونه ٿا ملن نه. ڪيلو سڄو رهيو پيو آهي. دعا ڪيو ته مزور اچن يار. ڪيلو ريٽ به هينئر هاء آهي ۽ ڪٽائي به ڪرائڻي آهي ڪيلي جي پاڻ کي. مزور به، مزور به ڇاٽي آهي يار. ها، مزور گرمي آهي نه، مزور لڀن ئي ڪونه ٿا. جي بابا جي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. الخير الخير الخير. هي وري ڪهڙي سوکڙي آئي آ. جيڪو به آهي ويهه ويهه وا ويهه. ها حال احوال پڇونس. عمران خان اعلان ڪت پاڪستان کار مچ مان دبائي اٿي هٿ ڪگون من کار کنگي من ڊرائيورون. ڪير سمجهي نئي سي ٻڌا. عمران خان اعلان ڪتا ته پاڪستان. بس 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 هي جيڪو پاڻ وارو وزير اعظم عمران خان ڪونهي ڪو. ها لڳي ٿو ني مائٽ کي سڃاڻي ٿو ان لاء پٽ ڇا. عمران خان گشتا پاڪستان کار مچ کار کنوني من کار کنوني ڊرائيورون گاڙي ڊرائيورون گاڙي ڊرائيور مزدوري کنوني مزدوري. هي عمران خان ڦوڪون ڪونه هنيو آهن ته ٻه ٽي مهينن کان پوء عرب سڳورا ٻاهريان ملڪ ڪمائڻ آيو اٿئي. عمران خان چيو ته پاڪستان ۾ ٻاهريان ماڻهو ڪمائڻ ايندا. ها اهو ان ڦوڪن تي آيو اٿئي. هي تقرير ٻڌي پاڻ وٽ آيو آ. الخير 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 ها الخير واه صحيح جڳهه تي پهتئي عرب سڳورا توکي اسان اهڙي روزيء سان ٿا لڳايون. جو تون ياد رک وڏو ڪاروبار آهي ته اسان وٽ پاڪستان ۾. الخوش الخوش. ها ٻه ٽن ڏينهن کان پوء هو اهي هلون ٿا پوء اتي جرمني وارا به ايندا، يورپ وارا، چائنا وارا سڀ هت ڪمائڻ ايندا پر عرب کي روزگار سان لڳايون. وٺي ٿا هلون هوڏانهن. ڪيلي تي هلي وٺي. ڪمائڻ ڪمائڻ. ڊرائيور ڊرائيور. ڊرائيور ٻاهر هت اسان وٽ ٽرڪن جا جام آهن، ڊرائيور جي اسان وٽ کوٽ ناهي، اسان وٽ ٻيو ئي ڪم گهڻو آهي. وڌيڪ اتي هلي ٿا ڪيون. ڪيلي جا مزور کپر عرب هلي ڪيلي گڏ ٿا ڪن. ها ها وڌيڪ کپر اتي ٿا وٺن. اتي ٿا وٺن. اڃا روزگار آ. روزگار روزگار مزدوري. ها عمران خان جو وزير اعظم اعلان ڪيو ته اسين هيڏا ٻاهرين ملڪ جا ماڻهو اسان وٽ ڪم آڻيندا پاڪستان ۾. بلڪل بلڪل الخير آئي هم مزدور ڊرائيور. ها ها تون معنيٰ هت ڪمائڻ آيو آهين. ڪمائڻ آيو. ها معنيٰ تون عمران خان جي ڦوڪن تي آيو آهين ته معنيٰ هت پاڪ ڪمائڻ ايندا. الروزگار. گهر ٻڌايائين ته پاڪستان پيو وڃان پوڙهن کي. ها. هل توکي ڪم بس ڪر ٿا لڳايون ٿا. جي جهڙي کل ٿا لڳائي تو هت اسين پيا بک مرون هي يار هت ڪم آڻايو آ. وٺي هلي ته ڪيلي جي گڏ ڪوڏر کڻ ڪوڏر کڻ ڪندا ڪوڏر کڻ بابا ڪوڏر کڻ. انا هل هل انا هل هل بکو هين. هل مزدوري. ها مزدوري ها هلي هلي پٽ هلي هت ڪم آڻ سولو آ. ها نچ نچ هلي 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 هل بس هلون ته خبر پوندي. هيڏانهن اچ. هي ڏس، تو وري عمران خان جي حوالن تي لڳو آهين. هي ڪڍ گڏ ڪڍ، گڏ ڪڍ، اچ ڪڍ. ابو مان ڊرائيور هوس. اڙي هت ڪمائڻ ڪو سولو آهي اسان جي ملڪ ۾؟ سڄو ڏينهن ڪمائين ته 400 رپيا ملندئي. ڊرائيور هوس. ڊرائيور ڊرائيور هل ڪونهي ڪو. هل ڪما، هل گڏ گڏ ڪڍ. لقمان سمجهائينس. هي وري هت ڪمائڻ آيو آهي اسان جي ملڪ ۾. اسان سڄو ڏينهن هن کان وٺي، هن کان وٺي. هي ڪڍ اهو سڄو ڪڍ سڄو ڪڍ سڄو ڪڍ ها سڄو ڪڍ ها ها سولي نموني سولي نموني مٿي ڪڍيس مٿي ٺيڪ بي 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 ادا مان ڊرائيور هون. ڊرائيور ايندا مون هاڻي توکي هلي کي آهستي آهستي سنڌي بچي ويندي. ها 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 اتي ها ڪيلي مٿان ڪڏهن وڇي وئي. هي هي ها بس اتي رک وري ائين. ادا مان اڙي هيڏو سارو توکي چيو ڪنهن هت اچ اسين ذليل لڳا پيا اڳ ۾ تو پنهنجو ملڪ جڏهن هت ڪم عمران خان جي ڦوڪون ذليل حالت خراب. اڙي عمران خان ڦوڪون به هيون اسان کي چي تبديلي ايندي اسان کي ذليل ڪري هي وري عرب سڳورو هت هت ڪمائڻ هاڻي ڪما ته خبر سڀ ڪجهه سکي سڄو ڏينهن ڪمائيندي 400 رپيا ملندئي 400 رپيا. دبئي جا گاڙي چلائين ٿا. ها تو گاڙي چلائين تيار. ڇڏيس هلي هلي. ڪما ڪما پٽ ڪما. ڪما پٽ پارائي دو اهو پارائي. واپس رهون ڪوني واپس رهون واپس رهون مان توبه خود پاڪستان. نه ماريس نه پرديسي ماريس پنهنجي ملڪ ۾ وري چوندو پاڪستان ۾ مچ عمران خان کي ڦوڪندي آيو نه تاڻي جھلي جھلي دٻ ته خبر پئي ته ڪماڻ سولو آ. دبئي خار خانو بابا. جھل دٻ بس اگورا ڪما ڏس ڪوڏر وٺ ڪوڏر وٺ. بابا دبئي رهوني. هل دبئي رهوني ها. پاسپورٽ سان وٺا. پاسپورٽ سان وٺا. جو ڪما ڪما ڪم ٿا نه ڀلا پاڻ سان کڻو جيستائين. ها ڀلي دٻ ڪم اڙي تڪڙو هلو 400 رپيا ڏهاڙي ٿو وٺي هڻيس ٻه بانٺا. هي وري عمران خان کي چوڻ تي پاڪستان ۾ ڪم آڻ آيو مڙس. هل هل. روزگار ٿو ملي ته روزگار ٿو سولو ملي. اسان سڄو ڏينهن ٿا ذليل ٿيون تڏهن ته اسان کي 400 رپيا ملن. اڙي وڃي ٿو وڃي ٿو وڃي ٿو.